ها هيلو، ها سليم، شڪارپور نڪتي گاڏي؟ نڪري آيا آهيو نه؟ ڪٿي پهتا آهيو؟ سڪرنڊ؟ ها ٺيڪ آ پهچو نه يار، ڇا آهي يار، سواري کڻڻي آ، ٽائيم تي پهچو، ڪلاڪ ليٽ ٿيندي لڳي ٿو. ها ها ڇا هيلو هيلو، ڪٽجي وئي يار. اڙي نه ڀاڳو، بيلنس ئي پورو ٿي وئي ڀاء. ڇوٽو جي، ڇا ٿو ڪرين؟ هي ڪم گاڏي صاف، گاڏي صاف ڪيم. ڪم گاڏي صاف؟ اڙي توکي مان صبح کان ٿو چوان ته جيڪو آ جيڪو ڪم توکي چيو ڪرين ٿو؟ ڪم توکي هاڻي ته ڪيم، هاڻي صاف. توکي مان رکيو ڇا لاء هتي؟ ڪم لاء رکيو اٿم نه؟ جي، ڪم لاء. ڪڏهن ڪم ڪيو اٿئي صحيح؟ ڪيو م ته هاڻي ته صاف ڪيم. استاد کي چوندم جنهن توکي ريفر ڪيو آ نه ته ڳوٺان آيو آ هن کي نوڪريء تي رک، چيو ڪم جو ئي ڪونهي تون، تو هروڀرو 500 رپيا ڏيهاڙي مان پنهنجي وڃائي ويٺو آهيان، يقين ڪر. يار ماني کائڻ ويو. ماني کائڻ، رڳو کائڻ تي، ڪمائڻ تي ۽ کائڻ تي، معنيٰ ڪمائڻ جو جيڪو حلال ته ڪر نه جيڪو کائين ٿو، ان کي حلال ڪر نه پٽ. حلال کاوان ٿو ڀاء. حلال کائيندو نه؟ ته هاڻي حلال کي حلال ڪر، وڃ جو ڪم هڪڙو چوانء ٿو ڪري اچجانء. ڇا ڪرڻو آ خبر اٿئي؟ ها ٻڌاء. پئسا ڏنا مانء صبح، وسري ويئي نه ڪم؟ نه پئسا آهن. پئسا اٿئي نه؟ ڇا چيو مانء ياد ڪر، ڇا چيو مانء؟ ياد نه ڪونهي. هن مهل ڇا ٿيو؟ فون مان بيلنس ختم ٿي ويو. بيلنس ختم. ٿا ڇا چيو مانء؟ بيلنس ڪريان. لوڊ ڪرايا ڪيتري جو؟ 100 روپيو. 100 روپئي جو. صحيح آ. اڄ تائين ڪونه ٿيو آ، 3 ڪلاڪ ٿي ويا آهن. اچجانء وري 4 ڪلاڪ کان پوء اچجانء، چئجانء مان چانهه پيئڻ ويو هوس گهر. وڃ وڃ پٽ وڃ، شاباس. الائي هڪڙو ڇوڪرو آهي يار، قسم سان استاد کي چوندو بابا ڪهڙا ڇوڪرا ٿو ڳوٺان موڪلين يار، ڪم اچين ڪونه، وري چون ٿا ته بابا اسان کي جيڪو آ سو نوڪري ڏيو نوڪري ڏيو، سڄو ڏينهن رل رلان رل رلان، هن بابا هن کي ڪم سيکارينداسين. السلام عليڪم. وعليڪم السلام. ها با، ڇا حال آ؟ خوش آ، خير صفا امن. سبق پڙهو ٿا؟ اڙي بابا ٽڪيٽن جو سيٽ اپ ٿو ڪيان پيو، گاڏي نڪرڻي آ. ها مان کي به ٽڪيٽا کپن ٿيون. ٽڪيٽ کپي ٿيون، ٺيڪ آ. ٻه سيٽا کپن ٿيون، ٻه سيٽا. ٻه سيٽا. ڪاڏي ويندؤ؟ گهر ويندم پنهنجي، ڪاڏي ويندم؟ پنهنجي ئي گهر ويندؤ، ٻين جي گهر ته ڪونه وڃندؤ. گهر مطلب ڪٿي اٿو، ڪهڙي شهر ۾ اٿو؟ هي گاڏي ڪاڏي ويندي آ؟ شڪارپور وڃڻو آ. شڪارپور ويندو؟ ها. شڪارپور، ٺيڪ آ بابا. شڪارپور. ڇا ٿو ڪري، ڪيس ڪندي يا مان تي؟ شڪارپور ڪيتريون، ٻه سيٽون؟ ها ٻه سيٽا کپن ٿيون. ڪرايو گهڻو آ؟ پوئتي سيٽ هوندئي 27 28، ٺيڪ آ نه؟ 27 28 نمبر هو، جھاکن ۾ آنڊا ڪڍندي ڇا؟ اڳيان ڏي نه يارهون ٻارهون ڏي ڀاء پوء. اي پڙهيل لکيل ماڻهو هتي هتڙي وات مان آنڊا نڪرندا ٻاهر. ابا جھاکن ۾ مان نه ويندو مانء، پويان اڳيان ڏي يارهون ٻارهون نمبر ته مان هلندو مانء، نه ته ڪو ٻئي کي ڏسان ڀاء، هو به بيٺيون آهن گاڏيون ڀلا ڇا. يارهون ٻارهون کڻ هل، 200 روپيا مٿي ٿيندي ڪرايو. واه اري واه، ويگن آ ڇا مون کي فرنٽ تي ويهائين ٿو وري 200 الڳ. ڪو ڇا مان جاٿي به ويهان انجڻ تي ويهان ڪاٿي به ويهان تون پنهنجو پورو ڪرايو وٺ نه ڀاء ڇو ڀلا. يارهون ٻارهون نمبر ها. يارهون ٻارهون هل ٺيڪ آ، کڻ تون ڇا ياد ڪندين. ٺيڪ آ، پئسا پوء ڏيندومانء مان جنهن مهل ويهندم اچي گاڏي ۾. ها ڀاء. ائين ڪونه ٿيندو آ نه پٽ. سائين ڪرايو ڏيندم ان مهل، هن وقت مون کي اوڏو پگهار نه ملي آ رهيل آ نه وري سيٺ ڏي ڇا جيڪو آ سو ملندي ته مان ڏيندم نه هلڻ ڀيري. ڏس رات يارهين وڳي گاڏي نڪرندي، تنهنجو نصيب آ پوء ٻڌئي، تنهنجو نصيب اهو آ ته جي سيٽ هوندي ته تون اچي ويهجانء. مان بڪ ٿو ڪرايان ابا، جيڪو بڪ ڪبيون آهن ته اهي سيٽان ٻئي کي نه ڏبيون آهن نه، مان پنهنجي بڪ ٿو ڪرايان نه ٻه سيٽان، ڇو ڀلا منشي ڪهڙي قسم جو آ تون. ڏس بڪ تون ڪرائيندو، بڪ هن مهل ٿو ڪرائين نه ته پئسا ڏي نه ايڊوانس ۾. ته ڪرايو هن مهل ڏيندم نه جنهن مهل چڙهندم ڀلا ڇو. اڌ ڏي اڌ ڏي اڌ ڏي. بابا ڏيندم 1200 رپيا ڏي، 1200. اعتبار نه ٿي ڇا مان تي هيڏي تڪ ته ڀلا مان گهر ٿو وڃان ڇا چوري تي ٿو وڃان ڇا. 1200 ڏي. وڏو ڪو لاهه ماڻهو آ. 1200 ڏي. ها ڳالهه ٻڌ. ها ها. ٻه ٽڪيٽان منهنجيون بڪ ٿيل آندي. بڪ بڪ. ها متان پوء وري ڳالهه وسارين. هي 1000 وٺ باقي پوء 200 جيڪو آ. 1000 رپيا هي بقايا جيڪو آ تون اڃا مونکي 1000 رپيا ٻيو ڏيندين ٺيڪ آ نه. رات يارهين 15 منٽ پهريون پهچي وڃجانء. ها. 15 منٽ پهريون رات يارهين وڳي گاڏي آ. 10 لڳي 45 تي هجان نه ته ڇڏي هليا وينداسين. صفا ڪو دماغ ئي ڪونهي توکي رکيو ڪنهن آ گاڏي تي. رکيو ڪيان پنهنجيون گاڏيون نه رکيو ڪيان مان ماڻهو رکندو آهيان. رات يارهين بجي ڇا جي لاء مان اچان چوري تي هلندي ڇا. چوري تي هلندي اڙي بابا. جا مل وڙهڻي آ ڇا. مان ابا جڏهن ڳوٺ ويندم نه مان انهي مهل ايندم نه سائين يارهين بجي ڇو اچان رات. رات گاڏي رات آ يارهين وڳي ته يارهين ايندي نه ٻارهين وڳي ايندي آ باقي. آهي صفا ڳوٺ. او منهنجا سهڻا مان هي سيٽان بڪ ڪرايون آهن نه توهان کان. ها ها. ڪرايون آهن نه. بڪ ڪرايون نه. پئسا به ڏنا آهن نه. ڏنا آهن. ها ڌوڙ پاتي آهي نه مان ڏنا آهن نه ڪرايو. ڌوڙ جي مون کي ناهي خبر پاتي اٿئي يا ته بابا مان اڃا 3 مهينا هتي آهيان 3 مهينن کان مان پوء ويندم. ها؟ ڇو؟ 3 مهينا پوء ويندين؟ ها ته پوء سيٽان بڪ ڪرايا آهن هاڻي مان 3 مهينن کان پوء ويندم. تون سچو آهين تو ڌوڙ پاتي آهي. ڇو؟ 3 مهينا پوء ويندين وڃڻو تو 3 مهينا پوء آ هي 1000 رپيا وٺ کيسي ۾ رک 3 مهينا پوء اچجانء پٽ. اري هي ڏسو هي صفا چريو ماڻهو آ ادا ڳالهه ٻڌ نه هاڻي مٿان رمضان شريف اچڻ وارو آ. ها ها. عيد به اچڻ واري آ. ها ها. خبر اٿئي گاڏي ۾ پوء سيٽان ملنديون نه آهن. نه ملنديون ته نه ملنديون اوڏي مهل اچجانء نه. ته پوء مان هاڻي ان جي ڪري مان سيٽان بڪ ٿو ڪرائي ڇڏيان ته جيئن ان مهل منهنجون سيٽان پيون هجن مان جيڪو آ سو فيملي به آهي نه ٻار ٻچا. رمضان جو ڪرايو خبر اٿئي ڇا آهي؟ ڇا آهي؟ عيد جو ڪرايو اٿئي 3500 رپيا. ته بقايا رهيل ته ڏيندومانء اچي يار پوء سمجهي. 7000 رپيا ڪرايو ٿيندو ٻن سيٽن جو. جيڪو هوندو ان وقت ڏيندومانء باقي سيٽان منهنجون اهي ٻئي بڪ ٿيل آهن ٿي يارهون ٻارهون اڄ کان وٺي ڪو ماڻهو نه کڻجانء هن تي نه هيڏانهن نه هوڏانهن. ماڻهو نه کڻي اچان مطلب ڇو؟ ٻه مهينا باقي اسان کي خالي کنيون وڃون خالي کڻي اچون. يار هڪ صفا دماغ ئي ڪونهي اٿس. مان پنج سيٽان بڪ ڪرايون آهن نه ته منهنجي مرضي آهي نه مان جنهن مهل به چڙهان نه توکي ماڻهو نه آهي نه کڻڻو يار. ادا تو سيٽان بڪ ڪرايون آهن نه. ها. فليٽ ته بڪ ڪونه ڪرايو اٿئي ته هن ۾ رهندو ڪير ڪونه. صفا ڪو چريو ماڻهو آهي تون ڀلي ٻن سيٽن تي ماڻهو کڻ باقي ٻه مهينا يا اڍائي مهينا ان سيٽن تي ماڻهو ويا آهي مان ته گاڏي ۾ ڏٺا مان ان سيٽ تي ماڻهو ويهندي نه پوء مان چوان ڪوئي نه ٿيندي. ڳالهه ٻڌ. ڇا ٻڌان اڃا. گدوء مان ڇٽي آيو آهين يا؟ ڇو؟ ڳالهيون اهڙيون ٿو ڪرين. ڳالهه اهڙي ڇا بس سيٽان بڪ ڪرايون آهن مان جنهن کان پڇيو سو به جيڪو سيٽان بڪ ڪرائيندو آهي ته اهي ان جي سيٽان وڃي وري ٻيو ويهندو آهي ان تي ماڻهو. تون غلط ٿو وڃين شڪارپور. ڇو؟ توکي حيدرآباد وڃڻو کپي. حيدرآباد گهر آهي ڇا منهنجو؟ گدو اتي آهي نه. اڙي ڪچهريو آهي گدو مان پاڻ آيو آهيان تون مان کي سمجهان ٿو. هاڻي ٻئي منشي ڏي هلو ڪنهن گاڏي واري ڏي. اصول اهو آهي سيٽان بڪ ڪرايون ان سيٽن تي ٻيو ماڻهو ناهي کڻڻو ته مان اڍائي مهينا ٽي مهينا ان سيٽ تي ماڻهو نه ڏسان نه ته پوء ڪوچ تي بلاڪ ڪري ڇڏندومانء مطلب توکي به لاهي ڇڏندومانء. اڙي هن کي ڪٽيو ته يار. ڇو ڪٽيو ڇا؟ هن کي پڪڙيو. ڇو؟ اڙي مطلب گاڏي اسان جي. ها پوء مان ڪهڙو چوان ته مان جي آ. ٻه سيٽون اسان جون اسان بس ٻه مهينا. سيٽان توهان جون نه آهن سيٽان مان جون آهن مان بڪ ڪرايون آهن گاڏي توهان جي آ. بڪ تو ڪرايون نه. ها. بڪ واري جيڪي هوندي آ اها هڪڙي هڪڙي رستي جي هوندي آ بس هتان تون شڪارپور وئين. ها. بس. اتي موٽائي ڏيندومانء جڏهن مان ويم شڪارپور سيٽان ساڳي تنهنجون آهن پر هن وقت بڪ ٿيون آهن ان تي ڪو ماڻهو ناهي ويهارڻو بس. اڙي. ڇا جي اڙي؟ ڪهڙي قسم جو ماڻهو آهين تون يار. ڀلا جهيڙو ڪندين ڇا؟ جهيڙو مان توسان ڪندس. چريو آهيان مان. گهرايان ٻه ٽي ماڻهو، تون ائين نه سمجهه ته مان سمجهان عزت ۾. پئسا وٺي مان کان وري موٽائي ڏنا ٿي، تون ڀلا ڇا ائين وچ گاڏيون هلائيندين بس. نڪر مان چيو. ڇو؟ نڪر. ڪاڏي؟ نڪر نه ته هي ٽائر هيٺان ڏيندومانء توکي. نڪر. ڀلا مان سڏ ڪيان ڇا پنهنجي همراهن کي؟ همراهن کي ڇا تون. نه کڻائي ڇڏيان وري ڪچي ۾. ڪچي ۾. اي تو ڏٺا آهن اهڙا اهڙا ائين سنڌي جيڪا مڇا آهن تون ڏٺا ئي نه آهن نه اهي. اڙي هل هتان تون ڪراچي آهين ڪچي ۾ ڪونهي نڪر. هي پيٽيون هي لنگي هي ڇا ٻڌيون پيا. ڏي اهو جوتا. جتن کي ڇو ٿو اچي ائين ڳالهايون ٿا ڀلا يار ٿوري ڳالهه آهي نه سيٽان بڪ ڪرايون آهن ته منهنجون آهن نه تان اهي ٻه مهينا اڍائي مهينا هنن تي ماڻهو نه کڻو نه سائين منهنجون آهن تان ڀلي وڃو ٻيا ماڻهو کڻو جيترا به هوڏانهن به اچو شڪارپور کان سکر کان لاڙڪاڻي کان ڪٿان به اچو اهي ٻه سيٽان خالي هجن هتان وڃو به اهي ٻه سيٽان خالي هجن ۽ ها ننڍڙو ٻار به نه ويهارجانء ڪنهن جو متان ڪو پيڇا ٻيڇا به ڪري. مان ڇڏيو ڪم، مان نوڪري ڇڏي هتان، مان ڇڏي نوڪري، ڪهڙي قسم جو ماڻهو آهي، هلو. هي ڇا ٿي ويو هن؟ منهنجي سيٽان ڪاڏي ڪئين؟ ها آهن آهن. وڃي ٿو الائي ڪاڏي وڃي ته وڃي مان ڇا مان ڊرائيور کي ڏيکاريندم ڪتاب هي ٻه سيٽان آهن منهنجون ٽن مهينن کان پوء مان ويندم.